بسم اللہ الرحمن الرحیم۔ ایوب علیہ السلام خاموش شلو، ایوب علیہ السلام دا صبر گورا۔ اللہ رب الجلال جل جلالہ قرآن کی فرمائی انا وجدناہ صابرا نعم العبد انہ اواب۔ بے شک مامو ایوب علیہ السلام صبر نا گندلے و خبند میں مندلے ہو اور دے اللہ رب الجلال تا پا ہر حال کی رجوع کون کیوں۔ ایوب علیہ السلام بی بی مبارک یورتی رائے رواننا فلارکی وللعین مخیل راگے، فلارکی وللعین مخیل راگے۔ لعین دا ایوب علیہ السلام بی بی تمخام خود دو دے انسان کا شکل آگے کہ اے دا ایوب علیہ السلام بی بی، اے دا ایوب علیہ السلام عزتا، اے دا ایوب علیہ السلام مرگریا، اے دا ایوب علیہ السلام دا جل مرگریا ستخبکی گن معلومی کی دستا خوابن جوڑی نا جوڑ شوئے تا خوابن جوڑ بھی ما شوئے ما سر ہر سنگت و اشتا کدی فخوی نزبستا دا خوابن علاج کما خوشر پپکی داوی چستا کل خوابن جوڑشی محق بداوی چزد العین پدارو باندی جوڑ شما زد ڈاکٹر پداوی باندی جوڑ شما دمر بوئی چی تکلیف رابانی دا دے دا جانب آگے او جو دا ڈاکٹر پدارو شما رحمت بی بی خون پی جند چی داش لعین دے دا شیطان دے اگر رضاتا خوشحال شلا لیکن چکل دا ایوب علیہ السلام دربار ترالا ایوب علیہ السلام پہ ہر حال کی دا اللہ رب الجلال جل جلالہ عبادت کولو، دا اللہ رب الجلال بندگی بے کولا اور جب اخلبان بے اخبر رب یابودو دا ایوب علیہ السلام بی بی مبارک چکل رالا او خاول مبارک تے قرآن کی خودلو نپدغ دوران کی ایوب علیہ السلام بی بی مبارکہ بچ نور کلرال اللہ نخاون سر بیوزے پڑوڑی کی ناستلا پدور البان چید ایوب علیہ السلام بی بی مبارکہ رالا ود ایوب علیہ السلام نیو طرف تکی ناستلا اوگر میں روٹھئی خاون تکی خودلی ایوب علیہ السلام تہاگ گوڑی توکت لا نبی بی مبارک دی مخراوارو چودما دجل مرگلیا وزما بی بی مبارکی او نپویگ ما پا تمام عمر کی دی مال چرت گرم روٹی نوروڑی او ندی داسی خشتت عام نوروڑی رحمت بی بی کی کلدا خبر دا خاول ووری دی نپستر کو مبارکو کی اخکلار لی ایوب علیہ السلام دل جات غم جن شلو وطوی اوزما بی بی ما پدی پوئی کچی داگر میں ڈوڑی دی سنگر اوڑی دی ایوب علیہ السلام تا بی بی کی لاستلا صادق بی بی کی ناستلا صادقان و رشتن خلقو ایوب علیہ السلام تے عرض کو کہ خاوندہ اوزنند چاکر کی کار لکنوما ہر چاکرم کارنو کہ بل چاکر لالم ہر دم کارنو سو پورنو کی مکار لٹول ما پیدا نکھلو ایوب علیہ السلام تو فرمان چی داگر میں ڈوڑی دی سنگروڑی کوئی دایو کورتن لوتلما حقی زنان چی ما توکتن زیب پی جندلما خاوند مبارکہ چی زمان گرے نارادن شی
او مانن یو کار کڑے دے پکم ظلف مبارک بان جی تاسم ینوئی نن میں دہاگی ظلف مبارک ند ظلف مبارک استادت عام دا پار خرسی کڑی دی ایوب علیہ السلام او چکھل دا خبر ووری دلا نہ پلاس کی نیولی وڑی دلاس نہ پریوتا او پسترگو مبارک بانی اخکرالی وی او زما بی بی مبارک زدڑی رزیاد غمجل کم زبدارو تی چرم نخرمائی وخاولد مبارک آئے او زمان غمجل نشی زمان الاراد نشی ما ہو قربان کے ذکر دن استاد وجود استاد صحت پار نکری دی ایوب علیہ السلام تبیا بی بی مبارک چس لحظت تیر شوا سساعت تیر شلو ایوب علیہ السلام تخبل بی بی مبارک کی ناستلا بی بی مبارک و توی خاولنا زمان دسر تاجتان لگے شما اید ما خاون مبارک تان قربان شم دا خود دنیا لتکالی کی جز ہر سنگ تکلیف تا تیار مائے دا اللہ رب الجلال بندگان